أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا في هذا الفيديو الجديد ديال الوليدات هنا غنتكلموا على l'atome et l'ion. Donc premièrement, l'atome est constitué, donc un atome constitué d'un noyau، واحد النويو وكدور محولها واحد les électrons. Donc les électrons. Voilà par exemple un noyau هكذا. donc un noyau نديروها chargé positivement. Ok. Elle est entourée par du nuage électronique. Le nuage électronique, la charge dialo c'est moins Z fois E. Ou la charge du noyau c'est plus ZE. Qu'est-ce que c'est que Z? Z هو le nombre ديال les électrons. On peut dire c'est le nombre des charges positives. Nombre des charges positives. Par exemple, l'atome d'oxygène, son Z égale à 8. Ça c'est pour l'atome d'oxygène. Donc, le nuage électronique, la charge du nuage électronique c'est moins 8E. C'est-à-dire Z moins ZE. La charge d'un noyau c'est plus 8E. Je dois هكذا الوليدات. Donc ça c'est 8 électrons qui tournent, qui gravitent autour d'un noyau qui a une charge plus ZE. Dans ce cas Z c'est 8, donc plus 8E. On a moins 8E, on a plus 8E. Ok. Donc la charge de l'atome, donc ça plus ça, la charge de ces électrons plus la charge de son noyau. Donc la charge de l'atome d'oxygène dans ce cas, donc c'est moins 8E plus 8E qui est égal à 0. L'atome d'oxygène, l'atome d'oxygène, comme que l'atome d'oxygène donc gagne ou a gagné, par exemple, a gagné 2 électrons. Il gagne 2 électrons. Tous les atomes d'oxygène, voilà, il gagne 2 électrons. Donc l'atome d'oxygène a gagné 2 électrons. شنو غيوقع؟ أول حاجة نتكلموا أن donc كيكون على مستوى الإلكترونات هاد la perte ou le gain. Le noyau كتبقى هي la charge du noyau est elle-même, donc elle ne change pas. Donc plus 8E. Donc quand l'atome gagne un électron, on dit donc il résulte ce qu'on appelle un ion. إذا كتعطينا واحد ليون. هي كيولي هاد السمية هنا ان نيون. متبقاش عندنا اتوم، هنا اتوم، هي الاتوم. Donc le nuage électronique il a gagné 2 électrons. Donc غتولي عندنا هنايا شحال من الكترون؟ غيوليو 8 لي الكترون. دونك كانوا عندنا 8 لي الكترون، الا تزادوهم جوج غيوليو عندنا 10 لي الكترون، 10 الكترون. دونك غيوليو عندنا 10 électrons. Donc la charge de ces 10 électrons c'est moins 10E. Donc l'ion d'oxygène, donc son nuage électronique contient 10 électrons. Ces 10 électrons ont une charge qui est égale à moins 10E. Donc moins 10E. Donc la charge de l'ion Q égale, c'est moins 10E plus 8E. Moins 2E. Donc la charge de l'atome, la charge de l'ion de l'oxygène est négative. Donc on a بجوج ديال les électrons. Donc deux charges négatives. Donc le symbole ديال l'ion ها هو O، وكنكتبوا هنايا deux charges négatives هنا en haut à droite هكذا. Donc en haut à droite. Voilà. Donc هذا هو الرمز. Donc voilà la formule ديال l'ion.
دونك اش كتعني ليا او دو موان؟ كتعني ليا ان الاكسجين راه اكتسب جوج الالكترونات. دونك هنايا دونك ليون شارجي نيجاتيف صافي. دونك هنا لاتوم راه دونك بور نويو نو شونج با. دونك فوالا بليس 8 او بليس 8 او. هنا كان عندنا موان 8 او. دونك il y a une égalité, il y a ce qu'on appelle neutralité de l'atome. Pourquoi? Parce qu'il y a autant de charges positives que de charges négatives. إذا الوليدات دابا غندوزو في التمرين. إذا إلا فهمتوا ليا هادو إن شاء الله راه غنطبقوهم هنا في التمرين. يلا شوفوا معايا الطابلو. دونك اون فا اون remplir ce tableau. إذا بشوية بشوية يلا الوليدات هنا شوفوا معايا. Donc voilà l'atome, voilà le numéro atomique. Donc la charge des électrons, charge du noyau, nombre des électrons, charge des électrons pour l'ion ici. Donc voilà, ça c'est pour l'atome. La charge du noyau, formule du ion, charge d'ion. Donc l'atome du cuivre, soufre, aluminium, fluor. دونك لاحظوا معايا هنا بالنسبه للكويفر اشنو عطاوني هنايا؟ عطاوني لا شارج دو نوايو. دونك الوليدات هنا باش نتغلب على التمرين لا شارج دو نوايو اون جينيرال سي بلس زد فوا او. دونك هادو دونك بلس زد او ايغال بلس 29 او. دونك لا شارج دو نوايو سي بلس 9 بلس 29 او. دونك لا شارج ديال الالكترون راه العكس ديال هادي. كنقولوا العكس يعني المقابل ديالها. الا كانت هادي بطبيعه الحال غتكون بلس، الاخرى غتكون موان 29 او. سي كوا سو 29؟ سي زد. زد دونك لو نيميرو اتوميك سي زد. دونك دون سو كا سي 29. دابا الوليدات غنسرع شويه. دونك غنشرح في هذا الاول. دونك بوغ ليون regardez le nombre des électrons de l'ion c'est 27. لاحظوا معايا هنايا لو نومبر دي زيليكترون كان عندنا هنا لو نومبر دي زيليكترون سي 29. شنو وقع ليا؟ l'atome donc va perdre dans ce cas 2 électrons. Donc là il va perdre 2 électrons. OK? Donc la charge de ces 27 électrons لا شارج ديالهم راه هي موان 27 او. كيتكلم على هاد لي زيليكترون عندنا 27. دونك لا شارج دو شاك اتوم سي موان او. دام 27 كنضربها في هذا غتعطيني سي موان 27 او. دونك لا شارج دو نوايو قلت لكم ان لا شارج دو نوايو بوغ ليون ايغال لا شارج دو لاتوم. دونك لا شارج دو نوايو دو لاتوم donc c'est plus 29 E غتبقى هي plus 29 E. donc la formule du lion toujours lion غنكتب l'atome le symbole de l'atome هو ونشوف le nombre de charges qui sont en excès. شكون اللي واش الاكثر واش les charges positives ou négatives. لاحظوا معايا هنا c'est plus 29 هنايا moins 29. donc les charges positives راه كتر بعدو بجوج. اذا هنا كنقول دو شارج بوزيتيف كي اون اكسي او نجمع هذا مع هذا غتعطيك بلس 2 زو. هذه هي لا شارج دو ليون. donc ça c'est ce qu'on appelle la charge de l'ion c'est plus 2 زو. donc الوليدات كتاخذوا هاد 2 كتضربوها في بيان سور. كانت عندنا موان 2 باغ اكزومبل بالنسبه للاكسجين موان 2 كنديروا موان 2 زو. دونك دو شارج بوزيتيف ايسي. يلا نمشيو دابا لو سوفر. دونك لو سوفر 16. دونك سا سي زد. يعني ملي كنشوف ملي كنقول ليا زد ايكال 16 شوفوا معايا زد ايكال 16. Donc la charge des électrons, la charge des électrons c'est moins 16 E, la charge du noyau, tout au court directement, moins 16 E plus 16 E. Donc pour les électrons, donc c'est moins 16 E. Pour la charge du noyau, donc c'est
c'est l'opposé, donc c'est plus 16E. Le nom pour Lyon. Lyon, l'idée تعطاني moins 2E هنا. عطاني la charge ديال هاد لو سوغ c'est moins 2E. Ça veut dire quoi? Ça veut dire quoi? واش هنا عندنا x ديال لي شارج بوزيتيف ولا لي نيجاتيف؟ دونك لي شارج نيجاتيف تزادوا بجوج، اذا كانوا عندنا هنايا 16 دونك غتولي عندنا لا شارج دي زيليكترون غتولي عندي هي موان 18 او. علاش درتها هكذا؟ علاش؟ لان قلنا لا شارج نيجاتيف دونك il y a un excès des électrons. دونك لي زيليكترون مزيودين بجوج وكانوا عندنا هنا التعادل 16 دونك هادو مزيودين بوان. دونك لو نومبر دي زيليكترون هي هاد 18. دونك كان عندنا هنا 16 ولاو عندنا 8 دونك il y a un excès. دونك دون سو كا النوايو غتبقى هي دونك سي بلس 16 او. الا جمعتي هادو مع هادو غتعطيك موان 2 او. دونك لو سامبول سي توجور اس وكنكتب من فوق منها 2 électrons دونك 2 charges négatives en excès. اوكي نمشيو للالومنيوم. الالومنيوم راه كنعرفوا عندنا في الكور donc plus 13E donc c'est la charge du noyau, donc ça c'est 13 donc c'est le numéro atomique c'est 13 donc كدير هنا مقابل ديالها donc c'est l'opposé de ces moins 13E c'est la charge des électrons. pour l'ion كنشوف اشنو عطاني في المعطيات، عطاني لو سامبول la formule de l'ion donc Al3+. Dans ce cas Al3+, donc ce cas Al3+, donc c'est plus 3E. Donc les charges, donc il y a 3 charges positives, plus 3E. Ok. Donc هنا اشنو كنعرف انا l'aluminium donc la charge du noyau كنعرف la charge du noyau ما كتغيرش، غنكتب بليس 13E. قلنا هنايا اشنو وقع ليا الالومنيوم، الذره ديال الالومنيوم ا بيردي 3 الكترون دونك هنايا كانوا 13 دونك شحال غيولي عندي 10. ها هي موان 10 او وهنايا قلنا راه بيكونوا غير 10 دونك فوالا. دونك الوليدات اللي حسبتي هذه مع هذه غتلقى بليس 3 او. دونك هذا ستان كاتيون هذا انيون ستان كاتيون. نمشيو للفليور الوليدات. دونك بوغ الفليور نشوفوا شنو عندنا موان 7 او. قلت لكم موان 7 او سي موان زد او بحال هكا توجور سا سي اون جينيرال بور لا شارج دي زيليكترون دونك 7 راه هي زد دون سو كا سي 7. بوغ النوايو charge du noyau donc c'est l'opposé donc c'est plus ZE donc c'est plus 7E. نشوفوا ليون اشنو عطاونا فيه لو نومبر دي زيليكترون. شوفوا الوليدات كانت عندنا هنا 7 زد ايكال 7 هنايا زد الكترون دونك ولا 8. لا شارج دو سي 8 électrons donc c'est moins 8E. علاش pourquoi par un électron toujours عنده لا شارج سي موان او هكذا دونك عندنا 8 راه موان 8 او. دونك بوغ لو نوايو ما كتغيرش ديال لاطوم هي ديال ليون دونك بلس 7 او. اذا الوليدات هنايا شنو كندير دونك هنايا il y a un excès des électrons دونك لا جمعتي هذا مع هذا غتلقى موان او. دونك هنا زاد واحد لا شارج نيجاتيف دونك هنا كناخذ هاد الموان وكنديرها فوق هاد الفليور وكندير بحال هكا اون هو ا droite سي دونك اف موان دونك سي ايون فلورور دونك فلورور هكذا دونك هذا فلورور لا ايون الفلورور اللي تيقراو هنا ماشي مشكل. دونك الا جمعت هاد لي شارج des électrons plus les charges du noyau égale à moins 1E ou la moins E, c'est la même chose. Donc الوليدات نتمنى يكون الجميع يفهم هادشي بشويه عاودوا هاد التمرين بشويه وان شاء الله راه غتفهموه. غير حاجه واحده اللي تفهموا اللي تركزوا عليها دونك النوايو
toujours plus ZE pour l'atome et pour l'ion. كنشوف هنا واش كاين اون بيرت، واش كاين واحد الفقدان، يعني واحد لو نومبر، دونك سا سي زد موان زد او. هنا هاد زيد لا نقصات راه غادي كندير العدد. باغ اكزومبل كان عندكم موان 8 او، الا تنقص او الا زادوا لي زيليكترون مثلا جوج غتولي موان 10 او، كتحسب لا ديفيرونس بيناتهم. دونك الى هنا ينتهي هذا الفيديو. دمتم سالمين والسلام عليكم ورحمه الله.